دلیلا وعینا حتی تسکنہو ارزقا طوعا وتمتعہ فیہا طویلا یا کاشف الکرب عن وجہ الحسین اکشف کربی بے حق اخیک الحسین یا رب الحسین بے حق الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم اللہم انی اسألکا بحق فاطمة عبیہا بعلہا وبنیہا وسر المستودع فیہا افعل بی ما انت احلو ولا تفعل بی ما نحن احلو الہی بحق محمد و آل محمد سید جمیلہ نو منظور و مقبول فرما تو سجدر تشریف فرماؤ سارے تے ضروری ہے آمین اچھی آکھے جو الہی ساڑھے کبیرہ و صغیرہ گناہ معاف فرما الہی بیمارانو شفا عطا فرما چند مخصوص مومنین مریض ہیں میرا کریم اللہ میرے والد صاحب مریض ہیں پروردگارہ نواز مریض ہے ایک مومن میں اولاد ہے لکھیا ہویا کمر بھائی اللہ انہوں اولاد نرینہ عطا فرمائے بے روزگار مومنین اللہ روزگار عطا فرمائے تنگ دست مومنین اللہ وسعت رزق عطا فرمائے میرا کریم اللہ لوائے الحمدہ سایہ نصیب فرمائے الہی تمام ملت نو اتفاق و اتحاد عطا فرمائے حکومت کی تے لیاقت علی پٹواری صاحب دے تمام گناہ معاف فرما میرا کریم اللہ اس ذکر انہوں دی نسل جاری و ساری فرما الہی بحق محمد و آل محمد ملائک وسیع رزق عطا فرما کہ پروردگارہ انہوں دی نسل رزق نہ مکے عزداری نہ مکے ظہور امام زمانہ تک یہ مولا نصرت امام شامل ہونا مل کے بواز بلند صلوات پڑھو مجلس پاک دی قبولیت واسطے بلند سونی صلوات پڑھو وَسَلَامُ عَلَىٰ حَوْلَ وَلَا قُوَّةَ إِلَّا بِاللَّهِ الْعَلِيِّ الحمد للہ رب العالمین والعاقبۃ لأہل التقوی والیقین حسبنا اللہ ونعم الوکیل نعم المولا ونعم النصير الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين أبي القاسم محمد الذين أذهب الله عنهم رجسا وطاهرهم تطهيرا لا سيما إمام زماننا أمرنا وصاحبنا ما بعد فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم الحسن والحسين سيدا شباب أهل الجنة وأبوهما خير منهما صلوات
تو جو ہے سرکار اب بچے ہم چپ سے کرو تھوڑا تو سارے پیچھے بیٹھے ہو ادھر بالوں کا شور ہے اگر اگے آ جاؤ جو یا میں کہ آ جاؤ تھے اگر نہ مسئلہ میل تھوڑی اگے کر لیں گے جڑے پرانے مجلس سننا لے ہو تھوڑا جا کے آ جاؤ اللہ تھوڑی زندگی در تھوڑا تھوڑا تو جو ہے سرکار مجلس بندہ 1 لاکھ ہوئے تاوی مجلس حسین ہے بندہ آپ اکلا ہوئے تاں بھی ایک دفعہ ایتھوں دل چوکے ہائے حسین ہائے مظلوم آکھے چانسو آجے مجلس دا ثواب لب جائے تو جدو آگے پھوڑی تے بہ جائیے پھر کوشش کری دیا پھوڑی دی زینت بن جاؤ تو جو ہے اتھے بہ کے بھی اپنے خیالات چپ کر کے بہ رہا اتھے بہ کے اگر کوئی پریشانی ہوئے تو پریشانی تو بے نیاز ہو کہ مجلس دے بن جاؤ اللہ مجلس دے صدقے جو پریشانیاں دور کر دے تو جو ہے ان میں نے نہیں پتا تھوڑی پریشانی چپ دی وجہ کی ہے یا بازار ہے یا شور ہے یہ کچھ بھی نہیں ہے تو پھر پڑھنا نہ پسند نہیں ہے تو میں پہلے شروع بھی نہیں کیتا تھوڑا جب میرے لئے بولو تو میں اگے 2-4 جملے چلا مجلس 1 بندہ ہوئے تابی مجلس حسین 1 لاکھ بندہ ہوئے تابی مجلس حسین ذکر ساڑھا محتاج نہیں اسی ذکر دے محتاج جڑا بندے دی اللہ زبان عطا کی دیئے تھوڑی جی تائید کرے ذکر ساڑھا محتاج نہیں اسی ذکر دے محتاج لمحہ با لمحہ محتاج سا با سا محتاج سانو بیماری ہوئے تا بیماری دا حل لب دیا ذکر امام حسین نا سارے میری گردی تے پیچھے جاگے تھوڑے سلوات پڑھے بابا تو جو ہے سرکار ساڑھو پتر چاہیے ہوئے اولاد نہ ہوئے بندے منت من دن اللہ پتر دے ماتمی دے اساں تیرے سونے حسین دا ذکر کر رہے ان دسو ذکر ساڑھا محتاج ہے اسی ذکر دے محتاج جتنے تو سب بیٹھے ہوں میرے ہستے ہزارہ دا مجمع گل غور نال سنے تے گل یاد بھی کرنی ہے داد بھی دینی ہے تے دعا بھی دینی ہے تے اگے جا کے گل سنانی ہے ایک ذاکر سی نجف دا رہنا اس مولا علی دی ذریعے مجلس پڑھی مجلس پڑھ کے تے انہاں سفر دیکھیا بھئی وادی السلام جو گزردہ تو جو ہے وادی السلام جو گزردہ ہر خیال تو میں نے آجا کہ تُسی میرے لئے دیکھیا وادی السلام جو گزردہ رستہ بھی تھوڑا ہے تے کب زیارت قبور مومنین نہیں پڑھتا رستہ بھی تھوڑا ہے تے زیارت قبور مومنین بھی میں تلاوت کرنا اس زیارت دا ثواب مولا فرمایا اتنے کہ جیڑا بندہ 1 دفعہ زیارت پڑھے حال زیارت پوری نہیں ہوندی اللہ 50 سالان دے اس دے اور اس دے باپ دے گناہ معاف کر چھوڑا تو جو فرما رہے ہو کہ ذاکر صاحب بھی آئے یہ حدیث ہے امام دی کہ جڑا آوے مومنین تے قبرستان تے قبور مومنین تے کھلو کے آکھے السلام علی اہل لا الہ الا اللہ بسم اللہ کریں من اہل لا الہ الا اللہ یا اہل لا الہ الا اللہ بحق لا الہ الا اللہ تو جو ہے جیڑا بندہ یہ سلام آ کے پڑھے مولا فرمایا حالے وہ سلام مکمل نہیں کرتا تے اللہ 50 سالہ دے اوندے اور دے پیو دے گناہ معاف کر چھتا سلوات پڑھے مل کے بابا سے پڑھے بسم اللہ کوئی مسئلہ کوئی مسئلہ بسم اللہ سلوات پڑھے بابا سے پڑھے کچھ ٹھیک ہو گیا جی
मैं हम शुरू करा जी। एक दफा उच्ची इथों कलम पिछों दरूद बुलंद अल्लाहुम्मा सल्ली अला। मौला फरमाया जेड़ा बंदा एक दफा पढ़े मौला उस प्यो के 50 साल के जाकिर में लालच आया कि मैं वादी इस्लाम में गुजरदा। ज़हन च गल रखो कि जिक्र साडा मोहताज नहीं, असा जिक्र दे मोहताज हाँ, लम्हा ब लम्हा मोहताज हाँ, सा ब सा मोहताज हाँ। जिस वेले कब्रिस्तान आया एक आदमी है शिया है मोमिन है आजादार वो लेकिन है नशा करने वाला नशे का नजस नाम है इत मिंबर पे नहीं चाहता उस इन करके वादी सलाम कब्रिस्तान जाकिर दी बाह नप ली। गल गौर नाल सुने उस आख्या सरकार बड़े दिन गुजर गए मौला का जिक्र नहीं सुनिया मैनू मजलिस हुसैन सुना। जेड़ा बंदा मेरे नाल डुर सके कई दिहाड़े गुजर गए जान अल्लाह थोड़ी जिंदगी जिक्र नहीं सुनिया मैनू मजलिस इमाम हुसैन सुना। तो जो है एक बंदा इधर खड़ा कर एक ओदे इधरले बंदे इधर ना हो शोर ना करे सलवात पढ़े बाबा से बुला पीछे नहीं आएगा गल देनी चाहिए मैनू मजलिस इमाम हुसैन सुना। हुण जाकिर साहब ने जाकरी रंग अपनाया उस वेख्या भी बंदा नशे है बंदा तगड़ा साफ इनकार करा ते मारदा छुड़ावन वाला है कोई ना। उस आख्या जी वेखो मजलिस वास्ते 2-3 चीज़ां जरूरी मजलिस वास्ते मेंबर जरूरी मजलिस वास्ते मजमा जरूरी मजलिस वास्ते पढ़न वाला जरूरी। तवज्जो करिए ना ना मेंबर ना मजमे चलो पढ़न वाला ते मैं हाँ ना मेंबर है ना मजमे। ये गल अगर समझ आ गई तो सारे दे बोलो दुआ भी निकलेगी दाद भी आएगी। यकीन करे है नशे लेकिन हाय अली वलीउल्लाह पढ़न वाला जाकिर दा बाजू नब के आले किबला तुसा आप पढ़दे हो जिथे जिक्र होवे उथे ओ आंदे। अल्लाह थोड़ी जिंदगी दराज फरमाए ते जिथे ओ आ जा फिर होर किसी मजमे की जरूरत। हुण लाजवाब हो गया है जी मिंबर कोई नहीं सदके जाओ करके दोवें हाथ रखे कंड का मिंबर बनाया अदा मेरी कंड ते बह के पढ़ मजमा भी मैं बनना मिंबर भी मैं बनना। अल्लाह तुहानू सलामत रखे। यकीन करो इतना लुत्फ है इस वाक़े कि अगली गल का लुत्फ लैके तुसा इस दे उत्ते पूरा एक मजमून बना सकते हो। जिथे डेरे ते बवो दोस्तों को बवो किसी दुकान च बवो इस दे नाल कई होर गल्लां अपना मौजज़ात मिला के तुसा एक मजमून बना के पूरी मजलिस सुना सकते हो। एक गल वेखी तो जो करे उन्हें ना जी मिंबर है ना मजमे कंध ते बह के उस इमाम हुसैन दे मरसिये दो सुनाए। इन्होंने नहीं खिलौना इन्होंने कदम वो रास्ता तो छोटा ताजी कोई नहीं कार में मिलने से बानी से रास्ता तो पीछे एक बंदा खड़ा करो इधर बंदा ना आने दो यार सलवात पढ़े बाबा आप जैसा जाकिर साहब नारे तकबीर नारे रिसालत नारे हैदरी नाम मजमे उस कांड ते बह के गल सुने इमाम हुसैन दे मरसिये तो विदा दे वेले मरसिये सुना उस और रो भी रहा ते मिंबर भी पढ़े 3 दिहाड़े बाद वो बंदा मर गया। इसे जाकिर दुआ की मौला ने जरिए ते बेशक गुनहगार आई हाई ता तेरा शिया हाई ता तेरा मुहिब अल्लाह उदे गुनाह माफ फरमा लो। यकीन करे दुआ मंगी जाकिर घर आके सुता ख्वाब विच वेखे अजीम महल है ते सोने हीरो गुलामान खिदमत कर रहे इंज करके बैठे तो यकीन करे एक करीब जाके आदा ना तेरी नमाज़ा पूरियां ना तेरे रोजे पूरे ना तू ज़कात दा पाबंद ये सारा कुछ मिलया किवें हो सके चुप रहे मिंबर हुसैन दी शबीह बने। अल्लाह थोड़ी जिंदगी दराज फरमावे। मैं बिस्मिल्लाह करा चुप रहा मिंबर हुसैन दी शबीह बने ते जिस मिंबर दी शबीह बने एड़ा अजर मिलदा हो। जिक्र साडा मोहताज नहीं
اسا ذکر دے محتاج ہاں اور جس دا اج ذکر ہے فضل چونکہ ٹائم کوئی نہیں اللہ کرے ہوں ادھر گزر آمد بند ہوئے تو میں قرآن شروع کرا آنکھو تو میں شروع کرا جس دا ذکر کرنے اس دا نا ہے سجاد تے ڈھیر سارے لقب سید الساجدین عابد زین العابدین نام بابے رکھیا علی ایک نہ اور دساں جڑے ماتمی عزداروں نہ ایڈا دکھی ہے کہ ہر آنکھ آنسو بھی ایسی جڑے آنسو نہ آیا ہائے ضرور آنکھو گے لٹیاں تے دکھیاں دا آخری سہارا سجا میرے استاد کے بلے گل پڑھ دے ہوں دے میرا دل آتا ہے میں انہوں دی طرف جملہ پڑھ دے وہاں سادات وغیرہ سادات خاندان مولا امیر المومنین کائنات جی ہو جا خاندان کس سے دا لیکن فرق ہے امام حسن موجود امام حسین موجود اگر امام حسن آکھنا میرے بابے جی کسی دا بابا نہیں تو ایک گل دعویٰ امام حسین بھی کر دے کہ میرے پیو جی کسی دا سارے میرے نہ رل جاوے ہر خیال تو بے نیاز ہو گئے اگر امام حسین یہ آکھ دیں کہ میری ماں جی کسی دی ماں نہیں اور ہے بھی کوئی نہ ماتمی زداروں ایک گل مولا حسن بھی سینے تے ہتھ رکھ کے آکھ سکتے لوگو میری ماں جی بھی کسی دی ماں نہیں اگر امام حسن آکھن کہ میری بھین جی کسی دی بھین نہیں ایک گل مولا حسین بھی آکھ سکتے ہیں سادات وغیرہ سادات اس جملے دے ہائے ضرور کرے ہیں اتھو تہی اے آویدن برابر نہ انہاں دے نانے جا کہندہ نانا نہ انہاں دے بابے جا کہندہ بابا نہ انہاں دی نانی جی کہندی نانی جڑے سنی بیٹھے ہوتا جڑے شیعہ بیٹھے ہوتا اتھو آگے امام حسین ود سکتے ہیں امام حسین آکھ سکتے ہیں لوگو جیو جو میرا سجاد ہے اللہ تھوڑی زندگی دراز فرماوے سونی ہے کیتی نے ایسا کسے دا پتر نہیں سادات وغیرہ سادات مولا سجاد ہے صابرہ کا سلطان تدساں صبر دی حد کی ہے قبلہ پڑھ دے ہوندے ہیں وہ دن دعا کی تھی کرو شالا کسے برا نال بہن قید نہ ہوئے میں صبر دی حد دسنا دعا منگو شالا کسے ماں نال پتر قید نہ ہوئے مروے دے پتر جس دے نال ماں کڑیاں پائیوں جس دے نال بہنہ کڑیاں پائیوں تو جڑا غیرت پردہ پروردگار آئی اللہ جانے شام اچ کیویں برداشت کیتا ہے سجے بہنہ کڑیاں اچ مجبوراں کھبے ماں کڑیاں پائیاں کھلتی ہیں تے ہر بازار اچ ویندے ہیں تے لوگ ایو آدھن پتھر مارو ساڑھے باغی آ گئے مولا سجاد دے دکھ ڈیر سارے میں چاہتا امام سجاد دے تھانو دکھ سناؤں جیڑا نقصان اکھاں دے سامنے ہوئے جنہیں ہائی کی تھی اس نے مہربانی وہ کدی نہیں بھولتا جیڑا نقصان اکھاں دے سامنے ہوئے وہ کدی میں ایک مثال دے اگر تھوڑا مثال سمجھ آئی اکھ تارا سی ہر اکھ پرنم ہو گئی سین سکینہ دے سامنے پیونوں ضرباں لگیاں اللہ تھوڑی زندگی دلال فرماوے پہلی ضرب لگی تڑپ کے آدھی نامہ دوئی ضرب لگی رو رو کے آدھی میرا ترہ دیانے دا دسا بابا تیسری ضرب لگی بیٹھ کر کے آدھی تیری اپنی اولاد کوئی نہیں چوتھی ضرب لگی تے دے ہاتھ نپ لیس تے رو رو کے آدھی پیوں نو مارن تو پہلے میری گردن تے ضربہ چلا جنہاں نے ہائی کی دیئے اللہ تھوڑی زندگی دراز فرماوے 7 ضربہ اکھا نال ویدی رہی پیو دا سر قلم ہو گیا اے سین نو مرد دمت منظر نہیں بھولیا روایت دے شام دے زندان جدہ بھی سمن دی خاطر اکھاں بند کر دیئے بابا بابا کر کے دوئے ہاتھ بلند کر دیئے تے ہاتھ ودا کے دیئے اماں تیری عزت دی قسمیں سمن آستے اکھاں بند کر دیئے میں نے پیو کو صدا نظر آ دے میں نے بابے دی گردن تے ضرباں چل دی ہوئیاں نظر آ دیئے اے مولا سجاد دا نقصان دساں مدینہ چلیے 120 مستوران تے 84 بچا
کتنی ہیں؟ 100 سارے بولے 120 مستور 84 بچہ شام مجھے بچیاں 9 مستورہ تے 12 بچہ تھوڑی ہائے دے میسیج کے خدا تھونا اس دا اجر عطا فرماوے اس سارا نقصان مولا سجاد دیاں اکھاں دے سامنے ہو میں تو منظر پیش کر دینا مطمیزہ دارو نقصان ہویا کیویں اٹھاتے ہوئی ہیں بن پلانے اٹھاتے سوار جڑے سید بیٹھے ہو انہاں دے واجب ہے کرنا انج کر کے ہاتھ گناہ دے بدے گئے جڑیاں نانے دی قبر تے بھی ادرات ملے آگئی ہیں بندے پتہ کیوں آنے جس ویلے حسین دی لاش تو اٹھایا ہے تے بی بی اپنیاں کر دیا نماتم تو سب ایک میرے لے پاس ہے بی بی اپنیاں کر دیا نماتم اس لئے مجبوری یہی ہاتھ پس سے گردن بد گئے انہیں اٹھتے سوارا سفرہ ماما بچیاں نو پکڑ دیئے ماما دے ہاتھ دیانے انج کر کے ماما نے بچیاں نے ماما دی گردنیں چپائی پائی ایک کمینے اٹھ دوڑے دیر بچے آدھے اماں میرے ہاتھ تھک گئے جس ہائے کی دی اللہ اس بھی زندگی درات فرماوے مولا حسین کو کسے دا محتاج نہ کرے صدات ہو گئے صدات دی اٹھانو تازیانے مار دیں بچے رو رو کے آدھے اماں میرے ہاتھ چھٹ دے ویندے نہیں مطمیزہ دارا اٹھانو تازیانے جو مارن اٹھ ہور تیز ہوئے بچہ رو کے آدھے اماں میرے ہاتھ چھٹ گئے سادات و غیر سادات اس لئے تڑپ کے سیدزادی آدین اللہ دے حوالے ماں پابندی نپ نہیں سکتی ماں دے ہاتھ بدے علی تو جان تا نجف دا والی علی جانے سادات و غیر سادات حمید ابن مسلم راوی ہے اس روایتہ اور جس رات و کوفے علیہ پاسے کافلہ ٹرے میں بھی اسے رات آمی میں نے ایک بچے دی لاش نظر آئی میں قبر بڑھائی اس نے دفن کیتا جنگلی جو کسے بی بی دی آواز ہے حمید تیری مہربانی جڑے ہائے کر سکتے ہو اللہ تھوڑی زندگی دراز فرماوے آدھا پھر بچے دی میت ہے پھر قبر بڑھائی پھر دفن کیتا پھر اس سے بی بی دی آواز ہے تیری مہربانی آدھا مر جاوا کے نہ جاوا اس نشی حضرات سر چاوے آدھا کہ گیا ایک بچے دی لاش ہے سینے تے اٹھ دا پیر ہے واہ بھائی واہ سجے دیا پسلیاں کھبے ٹر گئیاں کھبے دیا پسلیاں سجے ٹر گئیاں آدھا میں قبر بنائی امت میزہ دارا رومن نہ آوے ہے ضرور رکھے آدھا قبر بنائی ارادہ کی تو اس نو چاہ کے دفن کرا جنگل جو اس سے بی بی دی آواز آئی حمید انہوں ہاتھ نہ لاوی جڑے ہائے آگ سکتے ہو پہلے جڑے دفن کر رہے ہیں او میں زہرات دے پترہ رہے میری دی فرمایا سید زادیے اس نو میں آپ دفن کرے سادات و غیر سادات ماتمی ازادار یہ سجاد دے دکھ غیرت دا مریض ہے سجاد ماتمی ازاداروں کسی بندے مولا نو پوچھے نا مولا خون کیوں رنے ہو ٹھنڈا صاحب آگیا رہی میں نو شام کھا گئی کیا دین سرکار ایک دفعہ سارے بولے ہیں میں نو شام کھا گئی کئی کہ میں نے رو رو کیا نہیں نہ ہوئے شام نہ رو لڑنا علی نہیں ماتمی زدارہ اس مجلس دی بڑی عزت ہے امام سجاد دا ذکر جتھے ہوئے اس مجلس دا ڈھیر سارا احترام کیونکہ امام سجاد اس مجلس دے بانی ہے نسکی میں بانی ہے منحال آیا مولا کل مدینے ادھے مولا روڑ بند چکا اپنے واسطے نہیں ساڑھے شیعہ تے رحم چکا اپنی اکھان دا روڑ بروک خون روک امام فرمایا منحال انصاف نہیں کیتا یعقوب دا ایک یوسف ٹریا اس رو رو کے اکھا سفید کر لیا میرے اکھی ویدیاں 72 فخر یوسف دست گئے میں نو ڈسا میں کیویں نہ رواں میں کیویں نہ ویڑ کراں ماتمی عزاداروں پیرا تے ہاتھ رکھ کے آدھا مولا میرے پتر دی شادی ہے میں چاہنا کہ میرے پتر دی شادی تے تسا تشریف لے ہو برادری اچ میرا مان ورسی جڑے عزادار بیٹھے ہو ہائے ضرور آکھ چھڑے امام اس دا چہرہ وے کے فرمیندن کربلا دے بعد تے شام دیاں قیداں دے بعد اسا شادی دے ونجن دے قابل نہیں رہ گئے آدھے مولا میری عزت دی خاطر امام فرمایا ایک طریقہ ہے آدھے
दसो मौला फरमाया अपने पुत्र नू सेरे पावन तो पहले मेरे वीर अकबर दी मजलिस करवा। मैं सजाद लगा जिन्हें हाई की दिल थोड़ी जिंदगी दराज फरमावे जिन्हें अदादार बैठे हो सर चावे इस गल दे उत्ते जिगर चो आंसू आने चाहिए। सादात वगैरह सादात 3 या 4 कदम में हाल वादा करके चाहे पर्दे चो आवाज आई सजाद मिनहाल को रोक ते इसको आंख अगर पर्दा लवावे मैं ज़ैनब भी लगी वादे दा सच्चा इमाम है मेरे इंतजाम में कोई कमी रह गई। आखिरी ज़ाकिर पे पढ़दा हो सादात वगैरह सादात ते मिनहाल हौले हौले होते मौला मैं गुनहगार दे गुनाह माफ फरमावे तुसा नहीं आए यकीनन कोई कमी है। उसले पासे तू आवाज आई गिला ना दे मैं तो कदों दा आया बैठा। वाह भाई वाह सोनी हाई की ने गिला तड़प के आदे मौला मैं तो मिंबर दे नेड़े मसनद लवाई। मौला फरमाया नहीं मैं अपने दादे दे जिक्र विच आवन वाले हर अज़ादार दा उठ के इस्तकबाल करदा। सादात वगैरह सादात गल सुने मिनहारा ने मौला मैं गुलाम जो हाजिर हूं मैं ही कम करा। इमाम फरमाया नहीं कुछ आवन वाले तेरे नजर आंदे शर्म न करे अल्लाह थोड़ी जिंदगी दे कुछ आवन वाले तेनू दिसते जो नहीं अदे मौला मैं समझया नहीं। फरमाया मेरी दादी ज़हरा टोरा दी है मेरा बाबा अली नजब टोर के टोरा है मेरा चाचा हसन टोरा है अदे जेड़े आंदे ने मैं उठ के आदा थोड़ी मेहरबानी मेरे प्यो गरीब दे जिक्र ते आयो। सादात वगैरह सादात ये जिक्र है इमाम सज्जाद दा। अगर ये वाकयात बयान करा तो गल लंबी होवे सी ताबूत तैयार है ते मैं 2 बयान करा। सादात वगैरह सादात लो यकीन करे जेड़ा जेड़ा आया ना वापस शाम दी कहता निभा के आत्मी ज़दारो शाम दी कहता निभा के जेड़ा वापस आया ते हर वेले खून रोंदा। 38 हिजरी च विलादत है 95 हिजरी 5 मुहर्रम पीर दा दिन हशाम बिन अब्दुल मलक बिन मरवान बिन वलीद एक रवायत बिन मरवान इन मलऊना ने जहर मेरे इमाम नू दे छड़िया। थोड़ी है की जहर भेजन वाला हशाम बिन अब्दुल मलक है देवन वाला बिन वलीद है दोवां दा नाम हशाम है। सादात वगैरह सादात 24 नु जहर मिली इंज तड़पदा रहा जिवें बाबा अली तड़पदा है। अगर नहीं समझ आई तो मैं जाकर इंज तड़पदा रहा जिवें चाचा हसन तड़पदा रहा। सादात वगैरह सादात इमाम दी जिंदगी जिहड़ी आई ना 38 साल मदीने दे विच 38 साल खून ही रोया अखां चों खून ही रोया। मौला दे सामने पानी आवे तो मैं करदा हा मेरा दुखा बाबा और मेरा तस्सा बाबा और मौला दे सब तो ज्यादा वैन ही अपने प्यो दी प्यास दे वैन। एक दफा सजदे शर्म सर रख के मेरे इमाम फरमाया बाबा मैनू नहीं भूलदा तेरा प्यासा को सुना मैनू नहीं भूलदा तेरा भूखा को सुना। सादात वगैरह सादात के दुख जहर जो मिलने मातमी ज़दारो अपनी सारी औलाद मेरे मौला इकट्ठी की थी अपने पुत्र इकट्ठे कर ले अपनी धियां भी इकट्ठियां कर लिया। मातमी ज़दारो 4 पुत्र ते 11 पुत्र ते 4 धियां मेरे इमाम दी टोटल 15 औलाद है। लेकिन इहो जिहा वेला होवे ना ते धियां दी औखी निभदी है। प्यो नूं जहर मिलना होया बिस्तर ते पिया तड़पदा। मातमी ज़दारो 4 बहना ने अपने हिस्से दे जेवर इकट्ठे करके बाकिर दे सामने गठड़ी रखी ते फरमाया ए जेवर ले ले और जितना पैसा लगे कोई तरीका है जो मेरा बाबा बच जाए। मातमी ज़दारो सारे औलाद इकट्ठी की थी मेरे मौला सज्जा पुत्री मौजूद दिया मौजूद दिया वेड़ कर गया दिया आए साडा गरीब बाबा कोई थी वेड़ कर गया दिए हाय मेरा शाम दा कैदी बाबा कोई थी वेड़ कर गया दिए हाय मेरा करबला दा महारी बाबा दिया वेड़ पिया करे दिए सैयदा दा बाकिर लाल मेरे नेड़े आ
جتنے ماتمی ادارو یقین کرے باقر وین کر گیا دے بابا نہیں بھولدا اکبر دی برچھی دا لگنا جڑے ہائے کر سکتے ہو وین کر گیا دے بابا نہیں بھولدا بابا دے دا اوکھا ٹکڑے کا سمجھ چاوڑا آدھے نہیں بھولدا خالی مشک دا وڑا غریب دیا کھائی جو ہنجو پہیے لڑ دیئے وین کر گیا دے میں او وین سنا جس میں میری زندگی موقع چھڑی ہے اس لبا کر وین کر گیا دے بابا نہیں بھولدا جڑا تیرا ضربہ چلیا میرے دادے دادا تیرا خیمے چایا میری پپھی دی چادر جہات پایا دادا میں نو نہیں بھولدا ایک لار میری پپھی دی چادر دادا دے ہاتھ چاہی میرا لار میری پپھی دے ہاتھ چاہی رو رو گیا دی نالا میں نبیہ دی غیرت شرم نہ کرے نالا میں نبیہ دی غیرت میری مجبوری ہے میں روایت رو پڑھتا جڑی کتاب چکٹھی ہوئے جتنے ماتمی اداروں باقر مسائب پڑھ درے سجاد سڑ درے اچانک امام سجاد وین بلند ہویا ایڈا وین امام سجاد دیا کھائی چولت رپی رڑ دیئے ویدے ویدے امام سجاد دیا کھمان دوئے باقر مونر مور لاغے آخا وین کر گیا دے انہ للہ وینہ آدھے لوگوں میرے قریب بابا دنیا تو در گیا شادی بی بی پتھرہ دا ماتا پہیا کر دیئے نا اس لئے مادمی ادارو شادی بابی روایت کر دے جس لئے سجاد لو غسل دے مردہ ویلا ہے غسال پاری چاہے کوشش کی دیئے سجاد دی کمیز رہا لیکن کڑ دے زخم دیان کمیز دے زخم نار چپکی ہوئی ہے اس لئے باقی رکھے ود کے جڑا کمیز لہا یہ دیوار نہ ٹکر مار کے آدھا ہے اجڑ گیا میں نو آج پتہ لگے اوے زخمی ہے جوے دادی زہرا زخمی آدھا ہے اوے زخمی ہے جوے میری دادی زخمی ہے جتنے ماتمی اداروں سچ یقین کرے اس ویلے امام باقر جو باہر آئین شاہی عالم اروائی جو آلیہ سین آ گئی دادا علی آ گیا بابا حسین آیا امام حسین دی آواز آدھی میرا لال عقل مار کے آدھا ہے میرا پجوان لال ولایت دا وجدہ پیوں کو غسال دیوانے جیتھے جیتھے آنی کاس رسیاں والے اوٹھے ہوئے پانی اوکھا لین کر کے سیدہ دے حاوی تھکے آمد سفرادہ جتنے میں تائی دے ایک بندی میں نہیں اجازت دے وے زیارت بھی کر دے آوے ایک نویت بند بھی پڑھ رہنے وے